ادا اڄ ايم پي اي صاحب اچي ٿو. ها اچي اچي ڌوڙ مٿي ۾ وجهنس ٿا. السلام عليڪم ايم پي اي صاحب هوشيار ادا ادا منشي عزت آ اسان جي لاء. بابا خوش آهيو سڀئي؟ صفا منشي هنن جا ڪم لک بابا ڪم لک هنن جا جلدي ڪر حاضر حاضر لکين پنج پڃر لکين حاضر ۽ ٻيو ڇا لکيس ها 1000 سر لکيس حاضر ها جي ٺل بل غريب ماڻهن ڪڍرائيندا ني پاهه جو لکيس اڌ ڪلو چانورن جو لکيس اڌ ڪلو پٽاٽن جو لکيس پاء دال لکيس. بابا اهو ڪافي ٿو يا ٻيو ڪجهه لکرائيندو يا ٻڌايو. سر هنن کي ايترو ڏيندين. چپ ڪري مڙئي ووٽ وٺي آيا آهن چپ ڪري بيهه بابا چپ ڪري ٺيڪ آ. ها ها خير آ خير آ اڳئين دفعي به ڪم لکي ويو هئين اهي ڪهڙا ڪم ٿيا هيا اسان جا هاڻي وري ڪم ٿو لکين اهي ووٽ لاء آيو هوندين ٻيو ته ڪو ڪم ڪمن جي ناهي اسان جن جي. چاچا ته به توهان جي سار سنڀال رهڻ آيو آ ڀوتار. اڳ ۾ توهان ڇا ڏنو آ جو هاڻي وري آيا آهيو لکڻ. برساتن ۾ توهان ظاهر هيو ڏکي مهل ۾ ڪهڙا ڪم آيا آهيو توهان. ڀوتار جي برساتن ۾ پنهنجي ڪوٺي ڪري پئي توهان جي وري ڪيئن سار سنڀال لهي. اهڙو ايم پي اسان کي نه کپي نه مال ڏنو اٿو نه ڪجهه اسان کي اهڙو ايم پي نه کپي نڪرو هتان. بابا سولر خان ڏيو ته حال احوال مان ايم پي اي صاحب ايڏو پنڌ ڪري هتي آيو آهيان ڪو گلاس ظاهر ڪانهي ڪا بوتل شوتل ڇو ڀلا نه ڪرائي اٿو ڇا توهان جي منشي نه ٻڌايو ڇا اڳ ۾. مان ڊرگ بوتل پيئڻ جهڙو ٿي اهو به خرچ اسان اڃا غريب ڪيو ڏنو ته ڪجهه نه اٿو اڃا خرچ ڪرائڻ جو پيو آهي. چاچا ايم پي اي صاحب ويٺو آهي يا بڪواس بازي بند ڪر. منشي همت ڪر وارو ڪر. گهڻا ماڻهو؟ چار، هڪ، ٻه، ٽي، چار، پنج. بابا عدد پاڪ جو ڏيڻ لک، همت ڪر، وارو ڪر، ٻئي هنڌ به هلڻو آ. هتي بوتل ڪو نه ملندي، نڪرڻ جي ڪر، نڪرڻ جي ڪر. ٻئي هنڌ به عزت اهڙي ملندي. بابا ڀلائي ٿيندي، الله ڪندو، همت ڪر. نه کپي توهان جي اسان کي عدد پاڪ گيهه جو، اسان جون پنهنجون ابڙيون هاڻي تيار آهن، پنهنجي چٽڻي ڪٽي کائينداسين بس. چاچا نڀاڳ نه کڻئي، اهو به اڌ پاڪي جو ملئي ٿو. منهنجي ڪڍي ڇڏي گهر پنهنجي لئي کائڻ جي لئي ڪاڏو آڻينداسين انهن کي ڏينداسين ڇڏي هتي. السلام عليڪم. وعليڪم السلام تون وري ڇا جي لاء آيو آهين بابا ٻڌاء ته سهي. توهان آفيسر آهيو، عملدار آهيو، اسان بک تي ويٺا آهيون، ڪا شيء ڪونهي ڪو. مان ڇا ڪيان تون بک تي ويٺو آهين. توهان کائو کائو، اسان غريب ماڻهو مري وياسين هتي. هي منهنجي آ ڦسي ويو آ منهنجي لاء. غريب پيدا ئي مرڻ لاء ٿيا آهن، ڇا جي لاء ٿيا آهن؟ واه ري واه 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 ري واه توهان آفيسر آهيو ووٽ وٺندؤ توهان وري نه ڏينداسين توهان کي ووٽ. ڀوتار بازار گرم آ هلڻ جي ڪر هن کي پيئڻ نه کپندا. ائين بابا ڪيئن اهو ووٽ وٺندي ووٽ وٺي پوء هلنداسين چپ ڪري بيهه ٿو. ڇو ڀلا توهان ووٽ وٺي پوء ويندو توهان ووٽ هتي رکي ويا آهيو ڇا ڏکي مهل ۾ اسان کي ڪم اچو ٿا پاڻ ووٽ وٺندو اڃا توهان داٻا ٿا ڏيکاريو هتي ويهي. بابا اهو ووٽ ڏيڻ توهان عوام جو حق آهي اسان ڀوتارن کي ڏيندو جي نه ڏيندو ته پوليس گهرائي به توهان کان ووٽ وٺڻ اسان ڄاڻيون ٿا. فرض خبردار. منهنجي کي مارائي ڇڏي جي منهنجا دوست نه ووٽ ڏيندا هاڻي ائي ابتا ڀڃرائي ڇڏي ڪوئي آهي الائي ڪونهي ڪو ٻاهر ڪوئي به ڪونهي نڪرڻو پوندو هتو بابا.